Xêr hatî. Selam aleykum. Selam aleykum. Me 100,000 vîdeo da xwest ez silametiyê Xwedayê Ereb naxwazim. Xwedayê Ereb ji heyetê me derxin, ji me dûr xin. Doxê dibê selam aleykum bihesibîn tu morîkî reş dikistî min. بحث بالدور حتى هذا يعني عادي شغل عادي يعني. İşte Muhammed bes dor bero elman çun û çu hut hevdike ne heftişta bes bero elman dî ama şorek xoş bikin bi zimanî xwe dankin no êvar baş tune ne û qewmiye xwe ji bîr bik zimanî xwe ji bîr bik ne قومية تبر ما بعمل قومية شو؟ قومیت bi zimanî xwe danke te gurî qewmiyetê xwe biîşê ne gurî kitabê Quranê tu were kişê ji me te xeber û şûra min re bike te gurî Quranê bimeşe gerek te xeber min re bike gerek te mijar jî bike bes. و دعوت شو دار فلتوندن يعني هو اشي اشي ما بكتابة دارتنا. یشی تاب کتاب تنه تسر و کتاب مازن بیه فاو کتاب گرک تو آره بفتل خوده نفتل خوده تکه تموانو چو زونه سر کتاب مازن بیمه. داغت شورا و کتابه دکه از اونم تسر و کتاب مازن بیه. و شورا به کتابه داتنه پوشینه. نه های. نظام. من نخوندیه. ايه تا نخوندیه. حك... المهم گرک بفتل خوده. گرک بفتل خوده توباکه و تبفتل شورای خوده دورا. شورای خوده قابل که او جی مسیح تبفتل مسیح قابل که درباز حیاتی تابه. او درباز حیاتی تابه به حتی حیاتی تواره گاوریم شورای خوده او جی مسیح. إذا عم بفتل قد ديني مسيح سادة مشكلة سري كرمان جلبي حلبة. ایشی ما بدین تنه دین جام خوده تنه مسیح هود گوت او تم حیاتك عجار بود. مشكلة ما كرمان حلبة ولا حلنا به. اكيد يكي حل ببه بحس كرني خوده يكي حل ببه لانه الدنيا كرمانجي ما برك انا كرمانجي ما برك انا مسيحيين بس ديسو مشكلة سري ديو دبي. اكيد يكي مشكلانه او يكي چه بل اما تشتي مازن حياتك ديو ده پر خوش تبه پر خوش تبه. بنعرف كيف ندارن بس ياك الله ياك مشكلة هذا. تاگو چه؟ Ve tiştini ko Suriye çe de Efrin çe de be çi yani. ناکات سر مسیحیات دان دکر تنها سر عفرین دان دکر مسیحیت لبنان و ترکیه و اوروبا. ما نيفنا مسيحية. نو نو نا نيفا. سيرب. ربك بلكي جا مسيحي بس اما تنكون بنيفا مسيحية. خير نات تجمع تزون يعني واقص يعني زونم. مشكلاتنا هذه بشترى اول دم بفتل شوري خود. بفتل شورای خدای شورای خدای جی مسیحه واره انجیل بخوین واره بون خدای که به زمانی خوابه ریکه دوغره بشه ما بکه خدای بشه تا بکه. خيب مثلا كنت سر مسألة كرموج لكن نجبي مسألة تاتشيتر. همدان دکن حس کردن ناف ملات دخوزم حس کردن جی فقط لجام شورای خدای مسیحه وارن قابل کن حس کردن در دلی وابه به ايه اما ممكن بوخلی خدا کن 1400 سال دنبال مخربیه. خا ام بسيطة دي بينا نجا مشكلة دار هفتشتل دغرة بينا هفتشتل ودي ما تشتكي شوشة. كتا مسلمان تن هجوم دكن وتن قاتلوهم حيثما وجدتموهم دكن. طيب عزاز انا مسيحي طريقة دانكرني عندي وانا هون كيا. اكيد تهجول كشي تاب دورب ما دانكر ومسجلة. مسخرة كر لا تجي كوك مسخرة تعمل لك. نكو بمسخرة كتبرير تمسيح جوخ. مشهور الثاني بتاعه كر متار سار دين حتى نكم سار دين تارو دان كري نو بس مسخرة مكو دور دك هفنتا نو شوري اسلام دي بيس دور دك هفنتا بس هم وش شورو كر. يعني سلوفي خدای عرب مرة وما كنت أو مرة شور خبر كان يعني كيف نون خلص مرة أو أو تشتغل جنب أنا هرو وقت ملات لشعبه جراك بنام عرب بنام ناكرموش إذا بيا كرموش ما كسيرة خدك إيه تجي وانو دك بمرة إذا ب السلام عليكم نو خازم إيه خبره بك شورو بك أبا نو نورندا أرى عليكم السلام نبي سلوفي بعبددن إيه كيفك ما بتارا مسخرة كر تمام مشكلة ما رسالة خدای گونتا رد فعل تاك شو بيلا رد فعل منها تشتك أو مطار أقول خدای تابع بس انت تدبيع صار ريك دغري ما بس انت مشكلة دارو دار بوز بخير هرو مشكلة مسلمان دعوتين مشكلة كنا ام قدش تقدين شو قالك هرو أخلاق أبي نكويت أخلاق تنا يوم كي بس ساعات تاخذ أخلاقي تعملها هابي ولا تزوني خيره طالما هرو تددي تشتكي سا تتسار تشتكي تزيد خلص أخلاقيتها هاي ملا متنابه. Û mêtije min mana exlaqê te jî narin. Paşa ez ê ji te bibim û wê xiro bibe.